يعطيك العافية. الله يعافيك. كيف الحال؟ عزيز. طيب ان شاء الله مرتاحين، شلون الاهل؟ عزيز. الغالي احنا ك group لمتى مقدمين لكم عصير كرز جديد من نوعه بطعم ألذ، فحابين ان انت تذوقه وتعطينا رايك. بخدمتك. يسلم عمرك. حبيبي. نقول بسم الله. بسم الله. بطل عود. قلبك قوي؟ حيل. تقدر عليه؟ مو رهيف. اصيل اصيل. يلا قول بسم الله. بسم الله الرحمن الرحيم. طيب انت ياهل، ايش فيك انت مسودن؟ زين ليش زعلت؟ بشرفك ايش كبر عقلك؟ زين ليش قصيتي؟ ولك ما يا جماعة هذا ريحته زق، بجرب شوية شاي. السلام عليكم. يعطيكم العافية. يا البرتقاله. تعال تعال تعال. عشان والله واحد بس. رايح؟ يعطيك العافية. السلام عليكم. شلونك عمي؟ برتقالة. شو اخبارك؟ برتقالة شنو؟ ها؟ برتقالة منو؟ بتنادي منو؟ لا اسف. زين عمي انا عندي عطر جديد. عطر؟ ابيك تشمه. ينفع؟ زين يعني حلو. حلو عمي. شمه تكفى. عطر انفاسك. لو عجبتك بس يا شو مسوي؟ لا ابو شكل. ايش فيك؟ استحى على وجهك. والله حلو. ريحة تقار يا خيس، بس يا الخايس، بس يا المعفن. انا طايح الحظ. تعال شو مسوي؟ شو مسوي؟ شوف تعال شوف شغل بلسمك امشي يلا. امشي مقلب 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 شنو مقلب؟ شنو مقلب انت؟ انت ايش تبي بعد؟ انت ايش تبي؟